ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. مل کر عقیدت اور محبت سے پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا زلفاں مدنی دیا زلفاں مدنی دیا زلفاں مدنی دیا انہاں زلفاں دی بکھری شان بابا کھل جاون جدو نازل ہوندے قرآن. مل کر عقیدت اور محبت سے پڑھیں ذرا زلفاں مدنی دیا زلفاں مدنی دیا زلفاں. اگر آپ کہیں گے تو تھوڑی دیر بعد بات ختم کر لیں گے لیکن محبت سے پڑھیں گے. اتنی دیر بیٹھے اگر ایکٹیو ہو کر زلفاں مدنی دیا زلفاں ان زلفاں دی بکھری شان بابا کھل جاون جدو نازل ہوندے قرآن. زلفاں مدنی ان زلفاں تے جیڑی پگ ہے ان زلفاں تے جیڑی پگ ہے ان زلفاں تے جیڑی پگ ہے سوا لکھ نبیاں دی لج زلفاں دیا زلفاں مدنی دیا ان زلفاں دی بکھری شان بابا کھل جاون جدو نازل ہوندے او ان زلفاں چ جیڑا چیرے ان زلفاں چ جیڑا ان زلفاں چ جیڑا چیرے دو جگ اس چیر دا اسیر زلفاں زلفاں مدنی دیا ان زلفاں دی بکھری شان بابا جدو نازل ہوندے قرآن. زلفاں مدنی دیا او ان زلفاں تو میں تنواراں او ان زلفاں تو میں تنواراں او ان زلفاں تو میں تنواراں حسنین دیان مہاراں حسنین دیان مہاراں. زلفاں یا ان زلفاں دی بکھری شان بابا یا بڑ جدو نازل او این زلفاں تو تن منواریے این زلفاں تو تن منواریے کریے سجدے تے شکر گزاریے. زلفاں کریے سجدے تے شکر گزاریے زلفاں مدنی دیا زلفاں مدنی دیا ان زلفاں دی بکھری شان بابا کھل جاون جدو نازل ہوندے قرآن.